ዝፈተኑ ልዕል 3000 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቁፅፅር ምውዓሎም ኣገልግሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኣፍሊጡ ኢትዮጵያ ካብ በር ባሕሪ ተደፊኣ ምውፃኣ ሃንደበት ዝተፈጥረ ተግባር ተይኮነስ ዝተሓሰበሉ ይክብሉ ኣይተ ለንጮ ሌታ ገሊፆም ወሳኢ ብሰንኪ ዝተጋደደ ወጥራ ኣሜሪካን ኢራንን ቴህራን ናብቲ ዘተ ሰላም ከም ዘይትምለስ ኣፍሊጣ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ኮይንኩም ፈኖና ምክትታል ትርከቡ ዕዙዝ ሰላምታና ኣዲስ ኣበባ ካብ ዝመደብሩ ስቱድዮ ኢቲቪ ብጻሕኩም ክቡራት ተመልከቲ ንሎሚ ዕለተ ሶሉስ 13 ሚያዝያ 2018 ዓ.ም ምሽት ሰዓት 1 ናባኹም ዝሓርናዮ ማዕድ ዜና ኢቲቪ ትግርኛ ሒዝናልኩም ቀሪብና ኣለና ምስ ዜናታት ጌታቸው ኣለው ምሳኹም ክጸንሐ ሰናይ ምክትታል ንክኾነልኩም እናተመንኹ ፈለማ ሓጸርቲ ዜናታት ቀዳማ ሚኒስትር አብይ አሕመድ ምስ ኮሚሽነር ዓለም ለኸ ምትሕጋዝ ሕብረት ኤውሮጳ ጆሴፍ ሲካለን ዘተዮም ቶም ቀዳማ ሚኒስትር ማሕበራዊ ገጾም ኣብ ዝመሓላለፍዎ መልእኽቲ ሎሚ ንግሆ ምስ ኮሚሽነር ዓለም ለኸ ምትሕጋዝ ሕብረት ኤውሮጳ ጆሴፍ ሲካለን ተራኺበ ኣብ ሕብረት ኤውሮጳ ዘለና ናይ ነዊሕ ግዜ ምትሕብባር ተዘራሪብና ክብሉ ሓቢሮም ኢትዮጵያን ፈረንሳይን ኢኮኖሚያዊ ምሕዝነትን ንምጥንኻር ተሰማሚዐን ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ኣብ ዋሽንግተን ዲሲ እናተኻየደ ኣብ ዝርከብ ኣኼባ እዋን ጽድያም ዓለም ለኸ ትካል ገንዘብ IMFን ባንክ ዓለምን ጎና ጎኒ ምስ ላዕለዎት ሰመዚ ግምጃ ቤት ፈረንሳይ ዘትዮም ኣብ ዘተዎም ድማ ሞንጎ ኢትዮጵያን ፈረንሳይን ዘሎ ርክብ ኢኮኖሚ ስትራቴጂካዊ ረብሓ ዝምልከት ኣልዒሎም ካብዚ ብተወሳኺ ተን ሃገራት ኣብ ልምዓት ዘለዎን ምትሕብባር ምዕባይ ምትሕብባር ማክሮ ኢኮኖሚ ዝዓብየሉ ኩነታት ከምኡውን ቀጻሊ ኣብ ዝኾነ ሓገዝ ሽግሽግ ዕዳ ኢትዮጵያ ትኩረት ዝገበረ እዩ ክልቲኦም ወገናት ኣጀንዳ ምምሕያሽ ኢኮኖሚ ኢትዮጵያን ናይ ነዊሕ እዋን ምርጋ ኢኮኖሚ ንምድጋፍ ብወገን ባንክ ዓለምን IMF ናቢሉ ተቀራሪብካ ምስራሕ ኣብ ዝከኣለሉ ኩነታት ሓሳብ ተለዋዊጦም ብዘይ ሕጋዊ መገዲ ፓስፖርት ክረኽቡ ዝፈተኑ ልዕሊ 3000 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቁፅፅር ምውዓሎም ኣገልግሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኣፍሊጡ ኣገልግሎት ኢሚግሬሽንን ዜግነትን ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ብዘይ ሕጋዊ መገዲ ፓስፖርት ክረኽቡ ዝፈተኑን ዝተጭበርበሩ ሰነዳት ዝሓዙን ልዕሊ 3000 ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘውዓል ኣፍሊጡ ዋና ዳይሬክተር እቲ ትካል ወይዘሮ ሰላማዊት ዳዊት ምስ ኣገልግሎት ፓስፖርት ተተሓሒዙ ኣብቲ ትካል ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ዝተወገኑ ናይ ቁፅፅርን ኣሰራርሓን ምምሕያሽ ስራሕቲ ብዝምልከት ሎሚ ንመራኸቢ ሓፋሽ መግለፂ ሂበን ብመሰረት እዚ 300 ወጻእተኛታትን 3338 ኢትዮጵያውያንን ብሓፈሻ 3638 ውልቀ ሰባት ዝተጭበርበረ ሰነድን ትክክል ዘይኮነ መረዳእታ ዜግነትን ሒዞም ክንቀሳቀሱ ተረኺቦም ብሕጊ ተሓተት ከም ዝኾኑ ተገይሩ ምዚ ተተሓሒዙ ድማ ስነ ስርዓት ኣሰራርሓ ትካል ብዝግባእ ኣብ ዘይተኸተሉ 17 ሰራሕተኛታት ልዕሊኦም ምምሕዳራዊ ስጉምቲ ከም ዝተወሰደተን ዋና ዳይሬክተር ገሊፀን ዘይሕጋዊ ምንቅስቃስ ዶብ ንምግታእ ብዝተሰርሐ ስራሕቲ ቁፅፅር ዶብ 4576 ወጻእተኛታትን 5954 ኢትዮጵያውያንን ብሓፈሻ 10300 ይቕሬታ 10530 ውልቀ ሰባት ብዘይ ሕጋዊ መገዲ ክወፁን ካኣቱን ክብሉ ኣብ ትሕቲ ቁፅፅር ውዒሎም ሕጋዊ ስጉምቲ ተወሲድሎም ኣሎ ብተወሳኺ ምዝገባን ቁፅፅርን ወጻእተኛታት ብዝምልከት ኣብ ውሽጢ ሃገር ኣብ ዝተፈላለዩ ኩባንያታት ክሰርሑ ዝጸንሑ 42809 ወጻእተኛታት ሕጋውነቶም ተረጋጊጹ ናብ ሕጋዊ መስመር ከም ዝኣተው ትካል ኣብ መግለጺኡ ኣፍሊጡ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ዓማዊል ኩለን ባንክታት ክሳብ 6 ግንቦት 2018 ዓ.ም ቁፅሪ ሒሳብ ባንኮም ምስ ፋይዳ ንከተኣሳስሩ መተሓሳሰብ ይሂቡ ብሔራዊ ባንኪ ኣብ ትካላት ፋይናንስ ዝረአ ክፍተት መረጋገፂ መንነት ንምምላእ ብሔራዊ ዲጂታል መለለይ መንነት ከም ቀዳማይ መለለይ መንነት ናይ ምጥቃም ትግበራ ከም ዝጀመራ ዘኻኺሩ
نبار قطري حساب بانكتات مس فايدة نايمت السر صراح كاب 15 تحساس كل تشحن 10 من عام تمر جميلو أما الله هجرب زرق كبا بانكتات كباراوي ناتجبر مسنحو صريحو زي أفقاد تمسرتنا يمت السر صراح كساب 3 مقابيت كل تشحن 10 من عام تمرت بلعل ربرب يوجن نبر بمنصر حفشة وحساب بانك ترى أفصاص مو تحط كم زخنا جلسوا بيراو مللي من النت فايدة من نمت سسار زفلا اليوم مراتات لو كم سجبرون تيم زجبا متشو كنتات زي فترة زبالة بانكي عماويل كساب شديشة جنبوت كل تشحن 10 من عام تمرت كتر حساب بانكم مس فايدة نخت أساسرات حساسيبو أبتي استقامت وان أب كتماتات حرر أديس أبا من محدار دريدوا باردار غوندر دسي دبر برهان كومبولشا حواسا أربع من ولايتا سودو هوسانا ولكيت شجر جمع أداما شاشمني بيشوفتو باتو أمبو مغلا أقسم عدقرات غامبيلان أسوسان زركبو عماول قصري حساب بانكم مسفايدا كتأساسرو على وميلو أبزترفو كفالات تهاجر زركبو عماول دما كساب 3 سنة كلتشن 10 من عام تمرت كزازمو على وميلو أما كتال زينو مسنادو أخم تركبو كبرات تختاتل تمرزكم سلة تكتاتلونا نمسكنوكم حزول مسانات نحب زرزرنا بزحرنا يو زينا كنسقرينا إثيوبيا كبر بحري تدفيع موصا هندبز تفترة تكبار تيكونس تحسيبولون أبتي زوبا زلوا لعلوينت نمسبار تقبر شرحي كبلو أبشحن شعاتي 283 عام تمرت نبر أبال بيت مخرج سجل منقص زنبرو أيتا لينش أولي تاقليتهم تي شرحي إثيوبيا ببعمتو ببيلينا سوصر جنزب نكيراي ودم كتوص كم زقبراون قليتهم جيتاتشو بالشان زواددو صبصاب مولو برهان قرماي نزبنات عبد سفح بحري قرما مقص زنبران حيل بحراون حلوي كأيح بحري زنبرة إثيوبيا بر بحر ألبوم خانان عمتاز أنحه مقنعت بيراوي نسحانايو إثيوبيا كبر بحر موزا هند بس تفتران تقونا بتزوبا زلوا لعلون النمزبار زيتا قبران ننوح عمت زيتا تلمه شرحي مخانو يقلز دانغان إرتراي روتول فمو أكا إثيوبيان هنگا غلانا ديماتي وسن إيرتران تحصر إثيوبيا بر بحر نغيهلوا تاغيريو تساريحو أبتشعوان إثيوبيا نمرحز نبرا منقست إثيوبيا زو سودو وسانوون إيرترا ناس هاجر كوينايا زدما بمستر انت يكون بقلصي تساريحو كينات إيرترا انتزازم نتيجة تكبر وسن يمحصر تكبر زو سنة أبتشعوان زنبرا منقست إثيوبيا أبننا نزلنا سلم تثبتاتن ونانيت أنت وصلت أنا تاسقونة تاجرنا لومي عم جزء دقة كم قانا تقوزيرات أتون خطب استجددت اللي معرف تاريخ قبل بمليونات نمنتاي سبل حتو فاتيريو كرا إيكونوميتين ركني ألاتي أب كتابة سفترة أجامن تنرئي إثيوبيا كبر بحري مرحقة ببعمته ببليون زغط أرجنزب نخطوز غيريو كسر حزب إثيوبيا بزل على بركي وسيخيو إيرترا نصا مسوصت كسري حزب إثيوبيا 5 مليون زخون نيرو هزي 130 مليون بصحيو أب قصالون ناوسخ إزخد بالربحري أب زي بلو كنتات كسري بزح حزبي انتوسخ صعنتو قطبابون بزلك كسخ يخل كبزص أجمن موصا إثيوبيا توننو بر بحري يدليا بحر مسان تسفى مقراص انت يكون حدش ونا ان ولدي يركب إثيوبيا بسلامو منقدن بحباراوي ربحه دليت بر بحر نمعوات اتقبرو صعري نزمت ولدو تسفى عبيت نمركاب زعلمايو موتمان وانجل قبا وايد ولا غلانا ابوكن حممك إثيوبيا هباجرو منقستي زجمرو صعرلو بر بحري مسان هاجرنا كندي زاكل غود اكم زلون عالم لخ محبرسب انفلت يركب حزبناون نزعر منقست زلو حجز كرئي يقبا بر بحر المركاب زغبر منقسقاس ابزت استدرخ كون يقبا اب كيدي هبكا مقبال كمسرت يقبا حزي زلو ولدو إثيوبيا بر بحر المركاب اتقبرو صعريناي مدقاف حلفنت اللو حتو بعلوانነት بر بحر إثيوبيا حتو مچوت انت يكون ጉዳይ ህሉናን ታሪካውን ፍትሒው ሎሚ በሰላማው መንገድ ትገብሮ ጻዕሪ ተማሊስቱ ሰዱ ዕድላት ዳግም ንምምላስ ዝግበር ጉዕዞ ወለደዩ እዚ ጻዕሪ ፍረንተ ፍሪ ኢትዮጵያ መገዛ ደጋ ከም ጓና ተቆጸረሉ እዋን አብቂዑ ኣብ ቀይሕ ባሕሪ ዘለዋ ሞገስ ዳግም ክለምልምዩ زينا مرصا بمرخب تحفاز تمدب نصا يرسعات بوليتيكا ودبات مس مراسي حزبي نفالت يركب
ተናሕናሕቲ ውድባት ዝበዝተሃዎም ኣየር ሰዓት መማረፅታት ፖሊሲኦም ብዝግባእ ንኸፋልጡ ተፅቢት ይግበር ብሩታዊት ኣስራት ንዘዋደደቶ ዘብጻብ ዳብያሴን ኣብ ዝኾነ ዲሞክራሲያዊ ስርዓት ነፃ ፍትሓውን ተኣማንነት ዘለዎ መረፃ ንምክያድ ውድባት ፖለቲካ መማረፂ ሓሳባት ፖሊሲኦምን መደባቶምን ንህዝቢ ዘፋልጥሉ ዕድል ምርካብ መሰረታዊ ነገር እዩ ነዚ እውን ሻውዓይ ሓፈሻዊ ሃገራዊ መረፃ ኣመልኪቱ ብመራኸብቲ ሓፋሽ ነፃ ኣየር ሰዓት ተመዓራሪ እዩ እዚ ዕድል ውድባት ፖለቲካ ምስ መራፂ ማሕበረሰብ ስጡም ርክብ ንምፍጣር ምዕሩይ ባይታ ፈጢሩ እዩ የፖለቲካ ፓርቲ መንግስት ሆናለሁ ብሎ ነው እጩ መንግስት ነው እስከሆነ ድረስ ፓርቲ ፖለቲካ መንግስቲ ክኸውን የኢሉ ሕዙይ መንግስቲ ክሳብ ዝኾነ እዋን ሃገር ዝመርሓሉ ሰነዳት ፖሊሲ የልዩዎም ቶም ፖሊስታት ድማ ባዕሉ ብዘሰናዶ ዝተፈላለዩ መድረኻት ማሕበራዊ ሚድያ ተጠቂሙ የፋልጥ ኮይኑ ግና ምስ ህዝብን በብርካ ዓለም ክረኣይ ክድመጽ ዝግብኦም ኣብ መንግስታዊ ሚድያ እንትጥቀም እዩ حز تجمر جمارو صبغيو تا عينت بارتيو نزبل اب حزبي كنفالت غيرنايو بارتات بوليتيكا غزاي منغستون نخفلطنا خوينلو ፖለቲካ ፕሮግራማችን ምን እንደሆነ ለህብረተሰቡ ያደረስንበት ነው ፖለቲካው መደብና ታይ ምዃኑን ህብረተሰብ ዘብጽሕናሉ እዩ መትከልና መደብ ፖለቲካና እንታይ እዩ ማኒፌስቶና ታይ ምዃኑ ንቐጻለ 5 ዓመት ተተመሪጽና እንታይ ክንሰርሕ ከመንኽእል ኣብ ክልልናን ኣብዛ ሃገርን ዘለና መደባት ዘረናሉ እዩ ንመራኸብቲ ሓፋሽ ተዋሃበ ማዕረ ነፃ ኣየር ሰዓት ንህንፀት ዲሞክራሲ ኣብነት ካብ ምዃን ብዝሓለፈ ሻውዓይ ሓፈሻዊ መረፃ ነፃ ፍትሓውን ተኣማንን ክኸውን ናይ ዓርሱ ኣሰር ዘነብር እዩ ገዢው ፓርቲም ተፎካካሪ ፓርቲዎችም ንገዛ ፓርቲ ኮነ ተነሓናሕቲ ፓርቲታት ማዕረ ሰዓት ምውሃቡ ዲሞክራሲ ካብዚ ከምዚ ጅመር የመላኽት ንስኹም ተነሓናሕቲ እቲ ካልእ ገዛ ፓርቲ ብዝብል ኣፈላላይ ሰዓት የለን እዚ ድማ ንዝካየድ ሻውዓይ ሓፈሻዊ መረፃ ዓይነት ክኸውን ከም ዝኽእል ሓሳብ ምውሳድ ይካኣል እዩ ዝተዋሃበ መጠን ሰዓት ማዕረኳ እንተኾነ ውድባት ፖለቲካ ግና መማረፂ ፖሊሲታቶምን መደባቶምን ንምፍላጥ እኹል ከም ዘይኮነ ይገልጹ የሰዓቱ ሁኔታ በጣም ያንሳል ፖሊሲዎቻችንን ለማስታወቅ ሕዚ ዘሎ ሁኔታ ሰዓት ብጣዕሚ ዝሑድ ፖሊሲታትና ንምፍላጥ ኣብ 3-4 ብርክታት ተኸፋፊሉ ይዝቐርብ ብምዃኑ ኣብ ውሽጢ 5 ደቂቃ ሓሳብ ብኸመይ ክግለጽ ይኽእል ህዝብኸ ታይ ሰምዑ ክመርጸኒ ዝኽእል ብምዃኑ ስነ ሰዓት ብጣዕሚ እዩ ዘሎ ለምሳሌ አሁን እኛ ተዘጋጅተን እንደመጠንበትና ንኣብነት ንሕና ተሰናዲእናሉ ዝመጻናን ኣብዚ ንቐርበሉ ፕሮግራም ውስን እዩ ምክንያቱ ግዘ ኸደና እዩ ብምባል ብዙሓት ነገራት እናዘለልና ኢና ኣቕሪብና ብምዃኑ ግዘ ተዝውስኸልና እቲ ክትዕ ካብዝን ላዕል ክደመቕ ነይሩ ዝብል ሓሳብ ኣለኒ ተነሓናሕቲ ውድባት ፖለቲካ ዝተዋሃቦም ኣየር ሰዓት ፖሊስታትን መደባቶም ኣብ ምፍላጥ ብዝግባእ ንኽጥቀሙ ተጽቢት ይግበር የተሰጠን ጊዜ እንኳን ለትችት እንኳን ለመነቋቆር ብዝተዋበና ጊዜ ኣይኾነን ንቐፌታ ንምሙጋት ናይ ባዕልና ሓሳብ እኳን ንምቕራብ ዝከኣል ኣይኾነን ብምዃኑ ብቐንዲ ጠመተ ክንገብር ዘለና ኣብ ፖሊሲና ዘለዉ ጉዳያት ጠመተ ይብና ጽባሕ ንሰርሑ ስራሕ ንህዝቢ በትክክል ኣብ ማኒፌስቶና ዘቕመጥናዮ እናፋለጥና ብዝግባእ እቲ ሚድያ ተንጥቀመሉ ዝብል ሓሳብ ይዘለኒ ውስን ዓቕሚ ገንዘብ ዘለዎም ውድባት ፖለቲካ ድምጾም ከይተዓቀበ መማረፂ ሓሳባቶም ንህዝቢ ንኸብጽሑ ብምግባር ባይታ ተመረፃ ኣብ ላዕለዋይነት ሃፍቲ ዘይኮነስ ኣብ ላዕለዋይነት ሓሳብ ንኽደረኽ ዝገብር እዩ زين عداقا مقدر يري إثيوبيا شديش زبناو بوينغ شوعات 87 كسب 9 دريم لاينر أوروبلانات نمعداق مس كوبانيا بوينغ تفراريمو تي مقدر يري أب أمريكا فيرجينيا مس كوبانيا زقبرو العلس من معنات أب أير زلو لعلنت بزبلت زت نخر كم زغنا حبريتا منستر ترانسبورت لوجيستكس ناملكيتوم تي عدقيتا أوروبلانات كواديس هابانا أوروبا إيسيان سمين أمريكان زقبرو أهجور زقوارسو براتات بزولت أمتشون تبصحت النمقبار زعلمه يتباهلو ندادي بمقطابن باغلغلوت صعنت بوصيتاونتن تمرصي أوروبلانات كم زخنون غليصو زعدقيت مقداير إثيوبيا ابز حز وان اب افريقيا زلو عبي كوب دريم لاينر بزبلص زتناخرليو تباحلو موداتا زينوصاي بسنكيت زتغاددو طري امريكان ايرانن تهران نابتي زت سلام كم زيت ملس افليطام أما خلاي مبرق تولعو زلو كينات 53 معلتات أبزغ صرلو زلو أوان
إيران أبتي زكاة دبلوماسية وزتا كم زيت ساتفاف ليتا تيران تي زتا قدمي مجمارو أم تحلالي في وشمت بحر هرمز تغير زلو اقدا كالعال كتدلي كلا بريزيدنت أمريكا دونالد ترامب وغنوم تممعنت كساب زيتا قبرة أبو دبات إيران تغير زلو اقدا كم زغز القليصم منغو تنهاقرات نخلت سومن صنح زلو سممعنت مقرات تخصي أبزغز سلو معالتات كبكعيو أفقوباي بارلاما إيران محمد باقر غاليباف تي سممعنت مقرات تخصي مسبك عمس أمريكا زلو قنص انتداء تقواهيرو إيران أبتي عودو حدثتي كاردتات نمر أيدلو تي مقانا فليتهم مسي قنصي تححيزو تعاصيهم زنبرو معرفون فرتي إمام خامينين مهراباد داغم كم سخفتو سبسلطان سيفيل افيشن إيران قليصهم أمريكا إيران نكل مداوي مدب نوكلير كتقوارصن زبل صقتو إيراني محلفا كتهبن تدلي كواد تخونت تهران جن نزي طلب أمريكا نصيغاتهم إيران بوغنا تعاقيتو زلو ገንዘብ ክልቅ ቀላን ብሰንክ ምጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ዝበፅሓ ጉድኣት ካሕሳ ክኽፈላን ሓቲታላ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ ወሽመጥ ሆርሙዝ ዝተገብረ እገዳ ብክልቲኡ ወገን ዝተፈፀመ ጌጋኡ ክብሉ ከለው ሩስያ ድማ እቲ ስምምዕነት ምቁራፅ ተኽሲ ክነዋሕ ትሓትታላ ኣሜሪካ መርከብ ኢራን ምትሓዛ ስዒቡ ቀንዲ ዓዳጊት ነዳዲ ኢራን ዝኾነት ቻይና ስጋኣታ ብምግላጽ ሃገራት ናብ ናይ ሰላም ዘተ ክምለሳ ጻውዒት ኣቕሪባ ሕቡራት ዓረብ ኤምሬትስ ምስ ኢራን ርክብ ዘለዎም ዝበለቶ መጥቃዕታት ክፍጸሙ ዝሓሰቡ ውልቀሰባት ክትሕዝ ከላ ኳታር ድማ ድሕሪ ትውጊ ንፈለማ እዋን ናይ ካልኦት ሃገራት ነፈርቲ ኣብ መዕርፎ ነፈርታ ክዓርፋ ፈቒዳላ ኣብ ሊባኖስ ኣብ ዝሓለፉ 6 ሰሙናት ብሰንኪ መጥቃዕቲ እስራኤል ዝሞቱ ሰባት ቁፅሪ ካብ 2300 ምሕላፉ ዝተገልጸ ኮይኑ ኣብ ጋዛ ድማ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ስምምዕነት ምቁራፅ ተኽሲ እኳ ተተገብረ ብወተሃደራዊ ስጉምቲ እስራኤል ልዕሊ 780 ፍልስጤማውያን ከም ዝተቐተሉ ጸብጻባት ይሕብሩ ኢራን ንወሽመጥ ሆርሙዝ ዳግም ብምዕፃዋን ኣሜሪካ ጽዕነት ዝፀዓነት መርከብ ኢራን ብምሓዛን ዋጋ ነዳዲ ንሂሩ ከም ዘሎ ጸብጻብ አልጀዚራ ኣረዲኡ كبرت قتلتي زيناو مسنادوتاتنا قدمي مزامنا قندقنتاتنا كنزخاخركم بزي حقاو مقدي باسبورت كركبو زفتنو لعل 3000 والكسبات اب تحت قزصر معلوم اغلغلوت ايميغريشن زيغنتنا فليتو ኢትዮጵያ ካበር ባሕሪ ተደፊያ መውጻእ ሃንደበት ዝተፈጥረ ተግባር ተይኮነስ ተሓሰበሉ ይክብሉ ኣይተ ሌንጮለታ ገሊጸዋል بسنكت استقادة وطرة أمريكان إيران تهران نابت زت سلام كم زيت من لسافليتا كرة تملكت لو علة سلوس 10 سنة هذه كل تشن 10 شهور تمرت مشت ساعات حدا نباخذ زحرنا يوم عاد زينا يتبي تقرنيا زي كتكتاتلو سمحكم مسنيرون سلام كتالكم نمسجن جيتاتو على مستوى استوديو حبيبكم نيرا ببزلكم وسلام كتكونوا تنيتنا